پہ کجام امتا؟ پہ ہمائی کہ اودا دیم پہ دیما نشتہ و خبرانی نزوری و پہ ہمائی کہ 2000 سالا و رند کیت و خبرانی نزوری۔ پہ اے تمام اینا غمگین۔ فلعلك باخع نفسك۔ ہمے چیزا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہما روچاں تسلی دیگ بو۔ او پیغمبر، تو وتا پہ مشکل و گرانیانی تہا دور دیگا ئے، پرے خبرا کہ ألا يكونوا مؤمنين، اے مردم مومن نہ بوتن، شہ ایمان قبول نہ کو۔ تئی قوم جندا ایمان قبول نہ کو، ہمیشی کہ ترا تاں 40 سال صادق و امین اش گو، بلے وقتی کہ نوبت پہ ایمان و ایمان تقاضایاں آت، تئی ہمراہ نہ بوتن۔ پمے چیزا تو بوتے وتا مصیبتانی تہا دور دیوک، وتا ہنچیں رنجانی تہا دور دیوک کہ آخرا تئی صحت ہم متاثر بی۔ تو چو مکن۔ مقصد ہم ہمیش کہ تئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم چو مکن۔ اے پیم وتا غمانی تہا دور مدے کہ ترا خدا مکا تئی دلا اثرے بکپی، تئی جگر ء اثرے بکپی، تئی جسم و صحت و سلامتی ء سرا اثرے بکپی، اے چیز مکن۔ تو وتی کلہ و پیغام دات، چیا کہ تلك آيات الكتاب المبين، اے آیتاں کہ تو وانے، اے تلپچ و تالانین و گیشتگین و بیان بوتگین کتابی آیتاں۔ بلے اے منی مرضی ہم اللہ فرمان کن، یکے منی مرضی ہے کہ من چہ پیم پہ ایشاں ہدایتانی دروازگا پچ کناں، و دومی من ایشان اختیار داتا بربادی و آبادی زورگ تہا آئین گچین نتیجہ تہا نا۔ کسے کہ پہ ایمان و اعمال صالحہ اے دنیا زندگی تہا اللہ راہ و راہبنداں قبول کنت و چہ ادا رو، اللہ پاک آرا جہنم نہ با۔ و کسے کہ ادا اللہ و اللہ رسول حکم پروشتگن تو ہمے جد و جہد و محنت تہا چہ دنیا شتا، اللہ رب العزت آرا جنت نہ با۔ ادا گچین انت۔ ہمے گچین جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیما ای چہرہ انور ظاہریں پہ ابو جہل و پہ ابو لہب و پہ مکہ شریف مشرکان میر و معتبر و سردار و نواباں و پہ غریب و بزگاں ہم۔ غریب قبول کنن روان دیما و سردار و مزن مزن مردم قبول نہ کنن۔ آخر ہم بدر یک کورچاتی تہا جہنم آئینی اولی راہ و رہبند و گام چہ ہمودا شروع بی۔ فرمائے کہ وإن نشأ ننزل عليهم آية۔ اگر من بلوٹی تو من آیانی سرا یک انچیں نشانی دیم the کہ آ نشانیش وقتی بدیسے، فظلت أعناقهم لها خاضعين۔ گڑا آ پہ دل و جان شکون بوتن، سرجہل بوتن تو دوتل بوتن قرآن و قرآن حکمانی دیما۔ بلے آ زور ء گپے ات۔ امن اللہ ء مرضی ء کہ اے اللہ ء کلام ء بزورنت پہ رضا، پہ وتی دل ء میل و تسلی ء بزورنت ء آئی سر عمل بکننت، وترا گوں ہمائی گرہن بدینت، وتا ہمائی سپرد بدینت، وت ببنت اہل قرآن۔ چونکہ حضرات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اے دگہ اتاں۔ یا ہمے پیم کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ ء آت۔ اودا ہم چہ حال بو؟ اودا آدگر بل کہ مشرک و کافر و فلان، اودا کفر و اہل کفر دگہ نوکیں نسل پیدا بو کہ قرآن آیانا منافق نام دنا۔ اے لفظ قرآن دات۔ منافق معنی دو دل و دو پوست۔ گنشی دگہ پیم، گناہی دگہ پیم۔ إذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم۔ ادا دگہ ہبرے، اودا دگہ ہبرے۔ فرمان کہ اگر من بلوٹتیں، من ہنچیں آیتے دیم the, ہنچیں من نشان، آیت من نشانی دا۔ من ادا مطلب ہنچیں نشانی آئین سرا من ایرگیت کہ دل پٹ بوتن تو پہ زور شت و ہما زور بنیاد سر ایمانش قبول کو۔ اللہ لوٹی کہ پر رضا ایمان قبول بکنن۔ پمشا آیت نازل نہ بوت۔ اللہ رب العزت ء داتگیں موقع، اے فرصت، آیاں قدر نہ کو۔ اللہ داتگیں موقع ءَ را آیاں نقد نہ کو۔ آ بجائے اشی کہ اللہ ءِ آیت و حکمانی دیم ءَ وتا جہل بکننت و آرا قبول بکننت، وما يأتيهم من ذكر من الرحمن محدث إلا كانوا عنها معرضين۔ وتی پہ اختیار وقتی کہ گپ آہت و اوشتات کہ مرضی ایمان قبول کنیت ہم بسم اللہ، اے اللہ ءِ رسول، قبول نہ کنیت، آ ہم شمئے مرضی ءِ کارے۔ گوں رسول ءَ ہمراہ بیت یا گوں اے رسول ءِ خلاف ءَ جنگ و لشکر کشی کنیت۔ فرمان کہ آیانی وتی عادت ہمے بو کہ نوکیں ہمک آیتے فرمانے کہ نوک نازل ببوتین و نازل ببیت، إلا كانوا عنها معرضين۔ اشانی حیلہ و عادت ہمے بو کہ ہر نوک آؤکیں آیتے ءَ را اشاں انکار۔ قبول کنگی نہ انت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہچ خبر۔ یعنی اللہ رب العزت فرمان کہ من موقع داتا، آ بوتا منکر۔ آہت و اوشتاتنت اللہ ءِ رسول ءِ مقابلہ و دیما۔ ہرچ فرمانے کہ چہ اللہ ءِ طرف بیات، گوشتی قبول کنگی نہ، نزورنے۔ خیر، نزورتے۔